ابتا ديدا ابتا نور لجن ديدو كده من تدزاز كاتب بتو اي نر ادا ابتا اي بتاتي اي بتو اكده اي اده اده بتاتي تو بترت واچا اي بتاتي ها. اڙي هن ٻنهي کي ڇا ٿيو آ؟ جوتا کائيندا ٿا وتن. ڇا آهي؟ ڇا ٿيو اٿو؟ ڪير جو شربت. چئو سچ ٿا. توهان کي مڙئي انهي غيرت واري سيرپ جي ضرورت آ. اهو غيرت وارو سيرپ پيئندؤ تڏهن تڙي بيغيرتن کان پري ٿيندؤ. صوبيدار، هٿيار ڪهڙا ڪهڙا آهن؟ هٿيار اسان وٽ سراٽا اٿئي، سراٽا. ته پوء ڪهڙو ڪتا چريو ٿي وڃ اسان کي ته هٿن ۾ نه ٻنهي هٿن ۾ ٽنهي هٿن ۾. هيئن ڪر هن داداگير جو نورو نانگ جو مغز چٽ هڻي سروٽو. اڙي هي ڇا نورو هاڻي وري مان نورو آن اڙي مون کي سروٽا هڻندؤ ها توهان ۾ ايتري همت ڪاٿئون آئي. اڙي بس ڪر نورو نه اسان هن غيرت جو سرپ پيئي آهيون سڄي غيرت تو تي ڪڍنداسين. صوبيدار! چيو بچا! هاڻي جو سروٽو چچيز مٿو نوري نانگ جو. اڙي ڇا ٿا ڪيو؟ چپ ڪر! اڙي اڙي ڇورا چريا ٿي ويا هو جا عقل ڪيو نڀاڳا لڳي پوندي. اڙي نه کٽ سان کٽ نه ڪجو ڀڄي پوندي نڀاڳا. توکي کٽ جي کٽ ئي لڳي آ پي وڏو سروٽو ڪڍان. نورڻ جي هوش ۾ ناهن. مان چوان ٿي ته ڀڄي جان ڇڏاء بهتر انهي ۾ اٿئي ٻيلي نه ته ماري وجهندئي. ڀڄ ٻيلي. نه ڇڏيندوسانس حالات نه ويندين. ادا بتا. جي ادا چپ بتا. اها نوري ڀڄي وئي نورو. ڀڄي هاڻي کڻ. مون کي نه مار پوي کٽ کي ٿو چوان. کٽ کي؟ ها. ادا هاڻي اسان جو جيڪو پيء آهي نه حاجي نڪر وڏو خوش ٿيندئي. ڪريل کٽ کي. ان چڪار بنا پوني نه چڪار. تاني ڀڳو ٿو وڃي نورل نوريئڙا. لڪڙو لوسڻ ڀڳو ڪونه ٿو وڃان، ڪونه ٿو وڃان ڀڳو. ڪم آ ڪو ضروري تنهنجي ڪري وک تڪڙي تڪڙي کنيو ٿو وڃان. سڀ سمجهان ٿو پٽ، سڀ سمجهان ٿو. اڄ گدڙ جي هٿان شينهن جو شڪار ڪرايو اٿم، مڃي؟ سڀ سمجهائين ٿو پراڻي دور جي استري ته ڪو مان هار مڃيندس. نورل نر اٿئي نر، چوڙيون پائي گهر ڪونه ويهندو. ائي الا جيڪڏهن چئي ته ٻه ٽي ڊزن چوڙين جا آڻيجين ۽ چوڙين سان سچي ٺهندي وڏو. تنهنجو به مون تي حق آ، آخرڪار تو به منهنجي لاء وڏيون محنتون ڪيون آهن، مون تي به فرض ٿئي ٿو نه. آڻيجين ڇا نيرا نيرا پيلا پيلا ڪنگڻ. تون ته آهين پهرين نمبر جو نمڪ حرام، توسان ته سڀ حساب ڪتاب پورا ڪندس ترت. اڙي ٻلا سو پنهنجو پاڻ کي سڄي سڌو ڪر، اڄ ميدان ڇڏي ڀڳوئي، سڀاڻي ڳوٺ ڇڏي ڀڄندين. لڪڻ لوسڙ، تنهنجو اهو خواب آساني سان پورو ڪونه ٿيندوئي ۽ نه ڪوئي مان تنهنجي جان ايڏو سڪون سان ڇڏيندومانء، سمجهي؟ گوڏ ٻڌي. هٽ! هٽ! لڳي نانو. واجو لڄي ٿو ته ان غيرت واري سير پپڙي ڪم ڪري ڏيکاريو. ان ابتي سبتي ته بابا ان جا ڪم ئي لاهي ڇڏيا. لڳي نعرو نعرو پوء هڻون ٿا ٿورو سڌو ٿي بيهي ٽي بي ٿئي ها ها مها پر هڪڙي ڳالهه آهي سڄي محنت تنهنجي آ نه ته اهو ابتو سبتو ڪم جا لڳي نعرو هلي هلي لڳيو لڳيو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.